شهرستانا تابع اولان تازه‌کندین 25 ائوی 100 نفر جمعیتی وار. بو کندین حاصیللاری یونجا، لوبیا، آرپا، بوغدا و آلمادیر. بو کندین 350 قویونو و 350 ده بؤیوک حیوانی وار. تازه‌کند هوراندیدان تبریزه قدر 130 کیلومتر یولدور. تازه‌کند هوراندین قونشولاری قوزئی طرفدن نصیرآباد، گون‌باتان طرفدن سلطان‌آباد، گون‌چیخان طرفدن مزرعه جهانگیر و گونئی طرفدن خلیفه‌لی کندیدیر. یعنی، سویوق، یعنی، بدن ضعیفلیگی، بیر آز کی، ها، زاد اولور، آدام سویوقلویور. آمما محله‌م، سیز ده خانیملار اورادا گئدک. نمنه؟ سیزین خانیملار اورادا گئدک. منی؟ هه، اولسون. یا، سیز ائله بورادا دایانین، من گلیم گؤروم نه دئییرلر. مشکلات حتماً بحث مشکلاتدیر کی، بو کند یئرلرینده اصلاً ماشاسیلار اولور. معمولاً دا خانیملار، گؤزت ده بالا، ییخیلارسان. خانیملارین دیللریندن ائشیدیک. سیزین، هه، بورادا اولون، بیر ایکی دقیقه سیز استراحت ائله‌یین، یورولدوق، یامان یورولدوق، گزدیک، دولاندیق، یورولدوق. یاخشی، بورادادیرلار، هه. سلام علیکم. حاجی خانیم، ایلشین، ایلشین. خواهش ائدیرم، ائله اوجا ایلشین، خواهش ائدیرم، ایلشین، ایلشین. سلام علیکم. اوشاقلاردان بیری دئدی، بورادا خانیملار سیزی گودور، بورایدی، بورادیر. هه، قیزیم، سیز ایدینیز؟ ساغ اولاسان، ساغ اولاسان. هه، بالا، بیر سن او طرفلی اوتور، من اوتوروم بورادا. آی، ساغ اولاسان. من ده بیر دینجیم آلیم، آی، ساغ اولاسان. نه وار، نه یوخ؟ نمنه‌دیر، ننه؟ امرینیز، فرمایشینیز؟ امریمیز اودور کی، بهداشتیمیز یوخدور اوندان دا. یولوموز اورادا اوچوبدور، بیر آز خرابدیر اوندان. هه، دا بهداشت یوخدور. قیز گلینیمیز کورلوق چکیر اوندان دا. آللاه. آللاه کؤمگینیز اولسون. آللاه. اونلار نمنه‌دیرلر؟ ها، چؤلدن تره دریمیسن، ننه؟ او تره‌دیر او. هه، ائشیتمیرم، ننه. سنین پاییندیر، ها، گتیرمیشم. تره پاییمدیر، یوخ، هه. نمنه‌دیر؟ بو دا کره پاییندیر سنین. آ، محرمین کره پاییدیر. دوغرودان، او نمنه‌دیر؟ ائده بو دا گیردکان. ننه، او گیردکان، اونو بیر دقیقه وئر منه گؤروم. وسیله‌جک گؤروم گتمیشم. هارا قویدوم اونو من؟ آی، دده. گؤروم بیر دقیقه. اوشاقلاریمی ساخلا. ساخلا گؤروم. سلام. اوشاقلاریمی بیر ده ساخلا. یئره دیزین اوستونه قوی. ننه، هئچ زاد ائله‌مه‌یه‌جک، ننه. یوخ، یاخچیدیر، ننه، اللری آغریماسین، یاخچیدیر. یاخچیدیر. ننه، بونو بیز دوغرودان آلماریق کی تلویزیوندا. بو فیلمه گؤره، اونو گؤتور، اونو گؤتور. اونو گؤتور، اونو دوشور، اونون ایچین چیخارت، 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 اؤزون چیخارت. بونو یوخ، ائله بیز دوغرودان دئییرم، ها. باخ بیر، بیز بونو فیلمه گؤره‌دیر. دوغرودان ائله ننه آپارمارام کی من. یوخ، آپارگینان، نییه فیلمه آپارمیرسان؟ گؤره‌دیر. یوخ. سیزین من باخ بیر. ائله اونو گتیردیم کی، آپاریب یئیه‌سیز. دوغرودان؟ والله. ساغ اول، ننه. هه. آی، ساغ اول، ننه. ننه، سیزین من بو مشکلاتینیزی من دئیه‌رم، باخ، دوغرودان ها. هه. یعنی، ان‌شاءالله. آللاها خاطیر، ها، فقط دئییرم، ننه. یعنی، آللاها خاطیر. کی، کندلریمیزین مشکلاتینی حل ائله‌یه‌جک، عزیز تماشاچیلار، واقعیتده. آدام گرک بیر ایش گؤرور، آللاها خاطیردیر. گل بیر دنه، بونو سیندیرین، بونو سن یولداشینا سیندیر. مشکلات کندی گرک دئیه‌سن، دوغرودان دئییرم. یعنی، بو کندینده هم یولو خرابدیر، بیر ده بهداشت یوخدور، هه؟ بهداشت یوخ. ننه، دوغرودان دئییرم، بونلاری فیلمه گؤره من آلاردیم. یوخ، آپار گئت. فیلمه گؤره دئیه، ننه، دوغرودان زاد دئییل کی، من آلیب قایتاراردیم، دوغرودان. داشی دا ائله، ننه. لطف ائله‌ییب گلیرسینیز. زحمت. یوخ، فیلمه گؤره دئیه ائله. ساغ اولاسین، پای چوخ اولسون. اونو دا 5 دقیقه، اونو دا 5 دقیقه بو، توت او یانا. آخی فیلمه گؤره‌دیر ده بو. سن اونو بئله، ننه، خداحافظ. او من دئیه‌رم ان‌شاءالله. یعنی او حللیدیر، باخ. یولونوز اولدو، هه بیر؟ یول اولدو. یولدور، بیر ده کی، بهداشتیمیز. بهداشتدیر، بیر ده کی، ایچمه‌لی سویوزدور. ایچمه‌لی سویوزدور. قاپین یوللارام گلر ده. هه؟ ننه، بو ائو کیمیندیر، هئچ سوروشمادیم. بو ائو کیمیندیر؟ قادالیم، بورا مشهد اسلامین ائویدیر. مشهد اسلامین ائویدیر. بلی، آها، بلی. آللاه سلامت ائله‌سین. آللاه کؤمک. ائله یوللاسام مشهد اسلاما، دئیه‌رم یوللاردا، اوراندا گلنده دور. قایتارام گلر. فیلمه گؤره‌دیر بونلارین هامیسی، ننه. چشمه‌لی‌دیر. آب معدنی‌دیر. قوی اوندا بیر آز ایچیم. دوغرودان آب معدنی‌دیر. بلی. اوندا قوی بیر آز ایچیم. آب معدنی تبریزده باهادیر. آب معدنی‌دیر. بلی. یاخشی اولدو، نئجه 500، 400 قازاندیم. آللاه یئزیده لعنت ائله‌سین. هئچ نه. یوخ، گل. آللاه مونچکن ده امواتینی رحمت ائله‌سین. دئییرلر، خئییردیر. چوخ قالیریق گؤره‌سن. عزیز تاماشاچیلاریمیز، گئدیریک تزه‌کندین بیر دنه بیر شلاله‌سی وار، شیرشیر دئیرلر ده. گئدیریک اونو گؤرمه‌یینه، دئییرلر، یاخچی یئرده‌دیر. دؤوره‌بری آغاجلیقدیر، هه، او جوردور، کالبایی؟ هه؟ بلی، بلی. یاخچی یئردیر. یاخچی یئردیر، بلی. چوخ اوزاق اولمویا، چوخ اوزاق اولمویا. در حدود بیر اولار دا، یاریم ساعاتلیق دا اولماسا، اوندان بیر آز آز اولار. یاخچی. یاریم ساعات. اورادیر دا او زادین داغیسی‌دیر، باخ، گؤرسنسه، بئله باخ، بو داغلار کی، داغلار کی گئده‌جکسن، ائله داغلارین دالیسیندا. یوخوندور، ائله گئدیریک داغلارین، باخ، بیر، باخ بورا، باخ منه بیر. بو داغلارین دالیسیندادیر، باخ، داغلارین دالیسیندا گئدیریک اورا. بیزیمله گلین. گلین گؤرک. گلین. هه؟ گئده بیلرسن. دا گئده‌رم، یاواش-یاواش گئده‌جه‌یم. ایندی گلیرسن یا گئدیرسن؟ یوخ، گئدیرم دا. گئدیرسن، هه؟ بلی. یوخ. حاجی اول پشیمانلانمیشدی. دئییردی کی، من ده گئتمیرم. دا بلی. حاجی، دوغرودان گئدیرسن؟ بلی، اوزاق گئدیرم. اولار، قاییدانمازسان، ها؟ یوخ، قاییدیرام. یوخ. حاجی دئییردی کی، دا اوزاقدیر، من گئتمیرم. انصراف وئرمیشدی. آخرین لحظه‌ده دئییر، یوخ، گئدیرم. نئینیه‌ک، گل. حؤرمتلی دوستلار، قدیمدن دئییبلر، سو آیدینلیق نشانه‌سیدیر. او یئرده کی، سو واردی، اورادا آبادلیق اولار، سو آوادانلیق گتیریر. خلاصه، هر سؤز دئییبلر سویا گؤره. دوغرودان دا او جوردور. سو اینسانین او به حساب زندگانلیغی ایله یاریدیر. بو کندین ده اهالیسی کی، ایندی ییغیشیبلار بورا. بو بیر دنه سودور، چایدان گلیر، آرخ ائله‌ییبلر. باغلارین، باغاتلارین بو سویلا سوواریرلار. آمما گله‌ییرلر بوندان کی، بو سو کی، او باشدان گلیر، تا گئدیب کنده چیخینجا نه قدری باتیر یئره، او یان، بو یان، تلف اولور، گئدیر. صحبتلری ایسته‌ییرلر کی، اؤزلری دانیشسینلار کی، نه ائدیرلر، هدفلری نه‌دیر، سؤزلری نه‌دیر، عزیز دوستلاردان، مسئوللاردان کی، نه ائتمه‌لیدیرلر. کالبایی، نئجه‌سیز؟ من نئچه ایللر کی، بو کندده یاشامیشام. آها. من یاشاییشیمدا بو سویو، بو آرخی گؤرموشم. آها. ولی بو، اکثراً بو کندین اهالیسی بو سودان استفاده ائلر. بلی. بو سویون ایندی آرخی خراب اولوب، کانالی. خرابدیر، پالچیقدیر. هر نمنه گلیر توتور. بیردن اوسته بیر دنه سد اولسا، بیزیم ائولی‌لریمیز بورادان کؤچوب شهره گئتمز. آها. هامیسی باخیر، گؤرور، استفاده ائله‌ینمیر، کؤچور گئدیر شهره. شهره گئدیر. بونون بیر دنه، مثلاً، من فرض ائله، اوسته بیر دنه سد وورولسا، یا بو کانالا باخیلسا، ایشلنسه، عاغیللی. سیمان کانالی ایله گلیر ده؟ بلی، دا، سیمانلا، داشلا ایشلنسه، بیزیم مشکلیمیز شاید بیر آز حل اولار. ها، اولوم، توت دا، نه دئییرم، اولوم، شهردن، باخ، قاچین اوندا. سیزم، من ائله. آنا، قویما، ها! های ماشا محرم، اورادان باخ، اورادان آشاغی طرفدن. باغاری ائله‌ییرم من. منه دوغوشان توتون، گل. باغا توتوب منه. دوغوشانا بیر گؤزتدن. هانی باغا؟ باغا نئینه‌دیر؟ باغا هانی گتیریر؟ اونو هانی گؤرمور فیلمه؟ باشینی توت او فیلمه باخسین. او اؤزومه ترسه توتوبسان، ترسه توتوبسان. یوخ، دوزدور. دوزدور، چیخارتمایین. چیخارت ائشیگه باشی. باشی چیخارت. دووشان قاشی باغا توتدو. اونو اؤتور چایدا گئتسین اویناسین. آپار اؤتور. کولون دیبینه. آپار اؤتور چایدا اویناسین، آی سن. قوی. دووشان گئتسین کولون دیبینه. ززه‌نی گتیر بورا. گتیر بورا، گتیر بورا، گتیر بورا، گتیر بورا. یاخشی. بونا نمنه دئیرسیز؟ ززه نمنه دئیرسیز؟ بونا نمنه دئیرسیز؟ سیز بونا نه دئیرسیز؟ ززز دئیه‌ریک ائله. سن نمنه دئیرسن؟ ززز دئیرلر. هر زامان باشا دوشور، هه؟ ززز. بونا نمنه دئیرلر؟ بونا دئیرلر، هه؟ ززز. ززز. قاصدک دا، هه؟ قاصدکدیر. یوخ. بونا قاصدک دئیرلر. دولدو اونون ایچینه. گل. آشیق دوستلاریمیز دا بیزیمله گلیرلر. اونا گؤره دئدی، هله بیر چال اوخو، بیزه بیر روحیه وئر. او روحیه‌نی کی آلدیق بیز بورادان گئدیریک هله‌لیک. الله بیلیر، یئتیشک، یئتیشمه‌یک. هله اورانی بنده بیلمیر، الله بیلیر. یاخشی، ساری تئل هاواسینی ائشیدین. آی سنی گؤروب بئله آی حیران اولدوم. گلیر یولدان اؤتنلر، آنا بالا بالا، آنا بالا بالا، آی دردیم آلیم. آی آل قیرمیزی بئله کوللاری وار. قارا گؤیسه تاللاری وار، بالا بالا، بالا بالا، آی قادانا. آی اورک آلسام بئله تئللری، چوخدور سنی سئونلر، آی سئونلر، آی سئونلر، آی سئونلر، آی سئونلر. آ بئله بی‌زاده‌یم، بئله آی چیخدیم دوزه. شعر قوشدوم بنده‌سیز، آی بنده‌سیز، آی بنده‌سیز، آی بنده‌سیز، آی بنده‌سیز. ائل هاواسی، عاشیقدیر ائلین بالاسی، آی بالاسی، آی بالاسی. به، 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 چوخ تشکر. ساغ اولسون. ساغ اولسون دوستلاریمیزی کی، ائله بیر گؤزل عاشیق ماهنیسی، ساری تئل هاواسی اوخودولار، ساغ اولسونلار. هله اوخویاجاغیق بیز، هله اوخویاجاغیق بیز. گئدیریک، گئدیریک، گل. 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 آتدین قالدی. ایرابتلی آتدین اورانی، ایرابتلی گلین ها. ایرابتلی آتدین اورادان. یوخ، گل. اهماللا، اهماللا. ایرابتلی اهماللا، اهماللا. ایرابتلی گلین، آمما. او روشندیر. تپه‌نین اؤزودور، باخ، تپه‌نین اؤزودور. بورا اولار ها، ائله بورا. یوخ، یوخ، بورا دا، بورا دا. اولماسا گلین بیر ایش گؤرک. اولماسا گلین بیر ایش گؤرک. دئیک بورادیر. یوخ، بورا دئییل. فیلمده بیر آز اوزالداریق دا. تپه‌نین اوراسی، بو تپه‌نین اؤزو. یوخ، بونو اولماسا بونو دئیک، نه معلوم ائدیر، نه فرق ائله‌یه‌جک؟ فرقی چوخدور، یوخ، داشلار دا قبول دئییل. یوخ، باخ بیر، دئیک ائله بورادیر. یوخ، بورا دا، بو تپه. فیلمده بیر آز اوزون سالیب. یوخ، اولماز، او داشدان داشینی بونو. من کامپیوترله اونو اوزالدارام. یوخ، اوزالتماق اولماز، یوخ. یا، داوای، نه، نه. اولماسا بورانی معرفی ائله‌یک. دئیک. هه؟ او بورادان قشنگ. هه؟ بابا، هئچ زاد ائله‌مز، بابا، باخ بیر. بورادا بیر گؤزل ایی گلیر، کهلیوت ایی، یارپیز ایی، مختلف گوللرین ایی، بابانه ایی، هر نمنه ایی کی، گؤزللیک وار طبیعتده، گؤزللیک جلوه‌لندیریر. او ایی‌لر بورادادیر. داغلاردا گؤردوکلرینیز او جور کی، گؤرورسونوز، بیر قولا یاشیلدیر. قشنگ، چوخ گؤزل شکیلده گؤرسنیر. اونلار کهلیوتودولار کی، اونلارین اییسی داغدان آشاغی ایندی آخشام سرینی دوشوبدور. وورور بورادا چایین قیراقلارینا. چوخ منظره‌لیدیر. او منظره شاید، بیلمیرم کی، گؤرموسونوز. یا الله، حاجی، نئجه‌سن، اَیلش، حاجی؟ من دئییردیم کی، اَیلش، یا الله، اَیلش، بیر دینج اول. بلی. ائله بیل میللتین چوخو دا اکیلدی، گئتدی، هه؟ یوخ، گئتمز، او آندا. اورادادیلار، یاخشی. هئچ کس گئتمیر. دئییرم، بورادا بیر وار ایدی، شیرشیر. دئدیم، من اورانی دئیم. ائله نئینه اورا باخ. اورانی دئیک، ها، دئیک ائله اورانی. هه؟ اورادا دهنه‌دیر، بیر حساب. اونون دا ائله چوخ مشکلی وار. او گؤزور یاری گئدیر، قالیق محلده. ها، اورا. بلی. یوخ، من دئدیم، یعنی، میللت بئله دئیک کی، اورا بیزیم شلاله، شیرشیر اورادیر. بلی، نئینیه‌ک؟ یوخ. اورانی حساب ائله. اورانی حساب ائله. مصلحت بورانی دئیک، اورانی دئیک. فرق ائله‌مز. یورولساق، اورا گئدنمه‌سک، اورانی. اورانی دئیک، بلی. اورادیر. نئینیه‌ک؟ هله گئدر. گئدر اوسته، اولسون. چوخ خوش یئر گلیر. دور، دور، شالبا گئدک، اوتوروروق. گؤزللیک. آغیرلاشاریق. بلی، چشم. بورجوز خرجیز اولمویا، بورجوز خرجیز اولمویا. چیخاسینیز طبیعت قارشیندا بیر گزیب دولاناسینیز. چشم. بلی، هر ایکی قیزلار ائله قیسناییب سیزی. قیزلار سیزی ائله قیسناییب کی، بیر گون ایشله‌مه‌سز، یعنی سنله منیم زندگانلیغیمدا 10 مینتی من او یان بو یان اولاندا قیزین بیری دوشور دالا. چوخ چتیندیر. گل. ها، او. یوخ، گؤردوم، دایان. او یووانی کی اورادا گؤرورسونوز، او بولبول یوواسیدیر. باخین، بیر چوخ ائله بولبول اونو اورادا تیکیب ها. یعنی، آیری آدام اولسا، غیر متخصص آدام اولسا، اونو اورادا گؤرنمز. ولی من کی، تخصصوم وار، عزیز تاماشاچیلار. اوشاقلیقدان کی، تخصصوم واردی، او جور بولبوللرین یوواسینی من بازسازی ائلردیم. باخین بیر، بیر دقیقه بیر باخین منه. گؤرردیم بیر یئری، مثلا، سؤکولوب، اورانی تیکردیم، کؤمکلیک ائلردیم، واقعیت دئییرم. اونا گؤره بیر آلونه اونلاری تیکردیم کی، گؤردوم، او دا ساغلامدیر، الحمدلله. تیکیب اورادا، گلین گئدک شلاله‌یه. لاله‌لر، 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 لاله‌لر. یازین اولینده هورات چؤلونده، یازین اولینده هورات چؤلونده، آی چیخیبدیر گئنه دیزه لاله‌لر، دیزه لاله‌لر، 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 لاله‌لر. تشویق ائله‌یین آخی، تشویق ائله‌یین آخی، یالاندان دا اولموش اولسون. چکیرم، چکیرم. چوخ-چوخ ساغ اولاسینیز، چوخ-چوخ ساغ اولاسینیز. تقدیم ائدیرم لاله‌لری عزیز تاماشاچیلاریمیزا. عزیز تاماشاچیلار، بیر دسته لاله‌دیر. تقدیم اولونور بوتون حؤرمتلی دوستلاریمیزین هامیسینا. باخ. عکسینه باخین باری دا، گلیب بورانی یوخوندان گؤرنمیسینیز. عکسینه باخین باری. سو یورولمور آخماقدان. آها. جانیم آمانا، گل سن یولووا باخماقدان. ساغ اول، حاجی کیشی. بس اوندا گل بورا. گل، گل اوخون. گل اوخون، حاجی کیشی. ائله بیل کیشی سن سؤز. ائله بیل سن گل اوسته، گل چیخاق اوسته. حاجی کرم. بلی. حاجی کرم. بلی، بلی. هه، سن ائله او دئیرلر، سؤز ادبیاتینین ائله بیل اوجاغیسان، هه؟ خواهش ائدیرم، خواهش ائدیرم. آخی ائله اولده ائله بیر سؤز دئدین، من قیفیللاندیم. یوخ، من نه ائله‌ییم؟ یوخ، قشنگ دئدین. حسرت چکدیک، چکدیک، چکدیک. گل، گل، اوخونا. گلین بورا، اوشاقلار، بیر آز یئرین آشاغیلیق. حاجی کرم، گل، ایلش ائله بورادا. حاجی کرم، گل بورا. گل ائله بورا. گل بو قویونلاری بئله. گل بورادا. حاجی کرم، گل بورا، باخ. حاجی کرم، گل ائله بورادا، ایلش بورادا. ایلش. اوتورون، ائله هامینیز اوتورون یئره. ائله او سویون یانیندا شعری کی دئدین، من قیفیللاندیم، اونو بیر سئییر ائده عزیز تاماشاچیلاریمیزا. یوخ، هه؟ هه، والله. عرض ائله‌ییم. هه. عرض ائله‌دیم کی، سو، اوبا کؤچدو چاخماقدان. هه. سو یورولمور آخماقدان. آه، جانیم آمانا گلدی سنین یولووا باخماقدان. آی، ساغ اول، حاجی، دوغرودان ساغ اول. هه، نه دانیشیم؟ نمنه دانیشدین؟ گؤرورم بورادا تک دورموشسون آخی، هه؟ هه؟ قویون قاباغینا چیخمیسان، یا؟ مال اوتاریرام، خیر، هه، یوخ. مال اوتاریرام. حاجی کرم؟ بلی. نئچه دنه مال وار ایندی بورادا، قویون وار؟ بورادا بیر 12 دنه ایریدن، خیردادان مال وار، اوتاریرام، آها، یعنی، هه. قویون زاد دا واردی اورادا؟ قویون دا آیری آدامین‌دیر، آیری آدامین‌دیر، هه، آها. بلی. نه جوردور بو قویونا، بو مال اوتارماغا زادا بیر قوشمادان، سؤزدن، سؤهبتدن؟ یوخ، هه، ائله جسارتیم چاتیشماز، ائله سؤزه. یوخ، دا باخ، باخ، قوجانین نه سؤزو اولاجاق؟ قوجانین سؤزو ائله، قوجانین هجران خسته‌سی‌یم، غم بزرگانی، همدم اولوب آزاریم اؤزومه. بئل بوکولوب گؤرورسن، باش آغاریب، دیش دوشوب. بسدیر منیم آه-زاریم اؤزومه. بیر زامان ائل منه وئرردی قیمت، آی، ساغ اول. قوجا جاوان ائیله‌یردی محبت. کئچن سؤزومو ائدنده صحبت، باخیب گولور اوشاقلاریم اؤزومه. نه دئیه‌جه‌یم من؟ هه؟ شعرلردن اوخو، حاجی کرم. هه، بابام، نه دئیه‌جه‌یم آخی، نه باشاریرام، نه دئییم؟ یوخ، قشنگ دئییرسن. بوراجان قشنگ گلیبسن. عشقین چشمه‌سینی دالیب دادمایان افسانه سؤیله‌یر، چاغلایا بیلمز. آی، ساغ اول. غربتده هجرانا اورتاق اولمایان یاندیریب اوره‌یینی داغلایا بیلمز. ساغ اول، حاجی، بونو بورادا ساخلا، بیر آز. آی، نیچمندن، ممدرضا، نه اوتوروبسان او جور هوروت-هوروت باخیرسان؟ قادان، بونون آلتینا بیر ساز گل. هم اولدن دئ بونو. قشنگ بیر ساز گل. هانی ساز؟ گله‌جک ها، تلویزیوندا ایندی گله‌جک. یوخ، یوخ. عشقین چشمه‌سینی دالیب دادمایان، آی، ساغ اول، افسانه سؤیله‌یر، چاغلایا بیلمز. آی، ساغ اول. غربتده هجرانا اورتاق اولمایان یاندیریب اوره‌یینی داغلایا بیلمز. ایگید داردا قالماز، قلبی دوز اولسا. هه. یالانچی خوار اولار، اوزبه‌اوز اولسا. بیر آتا ساخلایار، اوغول 100 اولسا. 100 اوغول بیر آتانی ساخلایا بیلمز. ساخلایا بیلمز. ساغلیغی وار. ساغ اولاسان. ساغ اول. تشویق ائله‌یین آخی، حاجی کرم. آی ساغ اول، آی ساغ اول. دوغرودان ساغ اول، دوغرودان ساغ اول، حاجی کرم. آی، کیشی بیلیرسن، عزیز تاماشاچیلاریمیز، بیزیم آذربایجان یوردوندا، دیاریندا بعضی دوستلاریمیز وار، حاجی کرم کیمی داغلارین، داشلارین، قایالارین بو جور آرالیغیندا، او یاندا، بو یاندا گزیرلر، دولانیرلار. او بعضی دوستلاریمیز دا وار کی، ایکی دنه کیتاب اوخویوبلار. ایفاده‌لرین پوزلارینی ییغیشدیرماق اولمور بونلار. او منیم قارداشیمدیر. آی، شالبای اوتور. او منیم قارداشیمدیر. بلی، بلی، تانیییرام بابا. او اؤزو بیلیر، مجلسده من اوخومارام. یوخ، شعر وار، شعر دئدیم بیزه. بیرینده دئسن دوروب گئدر. بیر ده بیر نصیحتلی شعر دئیه‌جه‌ین ائله دوستلاریمیز، جاوانلاریمیز ائشیتسین. آی محمود نسب‌زاده، بیر نصیحتلی شعر دئیه‌جه‌ین ائشیتسین. بیر آدام سن ایله دوستلوق ائیله‌سه، اؤلونجه ذاتینی سوراسان گرک. آی ساغ اول. مال نه‌دیر، جان نه‌دیر دوست آراسیندا؟ بد گون آرخاسیندا دوراسان گرک. ائشیت، محمود نسب، ائشیت. دور جناب بوردان، بئل باغلاما یالتاق اوزه گولنه. آها. ایگید گرک ائلده آغیر دولانا. آنلایانا، مرده، قدیر بیلنه، ایسته‌سه ده واریوی وئره‌سن گرک. آی ساغ اول، آی ساغ اول. ساغلیق اولسون. حاجی کرمی بیر ده بیر تشویق ائله. آی ساغ اول. حاجی کرم. هه. دای سنی من ایندی اولینده بورادا گؤرموشم. بونلار تزه‌کنددن بوراجان بیلمیرم. بو مولک هارانین مولکودور بورا؟ بو مولک بو یان تزه‌کندین، ایندی او یان سلطان‌آبادین. یاخشی. بونلار منی تزه‌کنددن چیخاردیب گتیریبلر بو سلطان‌آباداجان گلمیشم پیادا، من یازیق. دوغرودان دئییرم، عزیز تاماشاچی. ائله هادا دئییرلر کی، یئتیشه‌جک آبشارا. آبشارا نه قدر قالیر؟ آبشارا، مثلا، 5، 10، 20 قدم. بس یئتیشمیشیک. هه، آز قالیر. بلی. سنین سؤزون منه حجتدیر، حاجی. هه. بس دوراق گئدک. قاییدیردیم، سن اؤلمه‌یه‌سن. هه. 2 ساعات یئریسن، یئتیشرسن. آی، دده. آخیش. هه، عزیز تاماشاچیلاریمیز، بونلار کی گؤرورسونوز، بونلارا سترزه مالاغی دئیرلر. بونلارا. ستلجه مالاغی. ستلجه ده بیلیرسینیز ده، یعنی منی. بیلدینیز، سیز بیلمه‌دینیز، یاخشی. ستلجه ایندی، مثلا دئییرم، باخ، مثاللا دئییرم. سویوق دییبدی، سویوق دییبدی. قانین چیرک ائله‌ییبدی. دئییرسن، عفونت ائله‌ییب بدنین، هر نمنه فلان. دئیرلر فلان کس ستلجم اولوبدو. بونلار قاینادارلار، ایچرلر، او ستلجم بدنیندن چیخار. ها گؤرورسن، یاغیش یاغیر آدامین تپه‌سینه. آدام دئییر: «هه، ستلجم اولدو.» ستلجم همن. گؤرورسن، یاغیش ووردو، آرخالیغین ایسلاندی. آرخالیق بیلیرسینیز، یعنی منه. آرخالیق همن خوتا دئیرلر. خوتا آرخالیق دئیرلر. خوتا کی یاغیش دَیر، سویوق گئدر بدنه، یئل ووراندا آدام ستلجم اولار. یعنی ستلجم اورادان عمله گلیر. داغدا قویون زاد اوتاران، اولار کی، او داغدا داشلار، اونلار ستلجم چوخ اولارلار. اونا گؤره دئیرلر ستلجم. سلام، بورادیر. من اؤلوم بورادیر. یوخ، دوغروسو بورادیر. هه، بورادیر حاجی. دوغرودان بورادیر. ائله مقصده یئتیشمیش. هه، یاخشی، اوندا بیر ساز بالابان چالین، من بیرینی اوخویوم. یاخشی، گل. ائله بورادیر. ائله بورادیر، هه، بورادیر. گلک اورا. باخ، اورا دا آتدی، یاواش. یوخ، بورادا سویون سسی قویماز. گلین اورا، اولسون، گل. هه؟ گلین اولسون، او چای قئیرینجه گلدیک. گلک اورا بیر باخاق. گؤرک. گلین، گلین اوسته. من اؤزوم، آی دده. من اؤزوم کندی اوشاغی‌یام. اورا حقیقت دئسز، حقیقت دئسز، بورادا باشماق دوزویر. منیم بو باشماقلاریم قالسین بورادا. باشماقلاریم قالسین بورادا. قاییدان باش. وئر منه. یوخ، ایندی گئت. الی وئر منه، وئر. یوخ، گئده‌رم، باخ. هئچ زاد اولماز. گئده‌رم، بورادا بئله گئتسین. گئدین. کند اوشاغی‌یام. کند اوشاغی. یاخشی، کئچین گئدین. یاخشی، گلین. آذر یوردومون گؤزل کندی، سنده سیر ائیله‌ین ائللر نئجه اولور؟ ای صاباحسی ایله خزانا گئتدیر، باهاردا آچیلان گوللر نئجه اولدو، نئجه اولدو، نئجه اولدو، نئجه اولدو؟ باهاردا آچیلان گوللر نئجه اولدو؟ جاوانلار چیخاردی گزمه‌یه داغا، آیریلیقدان دوشدو قلبیمه یارانی. بولبول اوچور گئده یاشیل باغلارا، بولبول تک اوخویان دیللر نئجه اولدو، نئجه اولدو، نئجه اولدو، نئجه اولدو؟ بولبول تک اوخویان دیللر نئجه اولدو؟ شاعیر بسته‌ییب ال قوجاغیندا، قوزولار مه‌لشیر یاشیل باغیندا. هر گون دولاناردیم ساغی سولوندا، اوجا بویلونون چمنلری نئجه اولدو، نئجه اولدو، نئجه اولدو، نئجه اولدو؟ بولبول تک اوخویان دیللر نئجه اولدو؟ هر گون دولاناردیم ساغی سولوندا، بولبول تک اوخویان دیللر نئجه اولدو، نئجه اولدو، نئجه اولدو، نئجه اولدو؟ بولبول تک تک اوخویان گوللر نئجه اولدو؟ نئجه اولدو، نئجه اولدو، نئجه اولدو؟ بولبول تک اوخویان نئجه اولدو؟ تئز، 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 گؤرر، گؤرر. باخ، گؤرر، چای ساخلایین، چای ساخلایین. چای ساخلایین، بیر چای ایچیم. بیر چای ایچیم، عزیز تاماشاچیلار، بیر گؤزوم ایشیقلانسین. بو گؤزوم، بلی. عزیز تاماشاچیلار، دوستلاریمیزدان بورادا شعر اوخویورلار. تزه‌کندین مهربان اهالیسی، ساغ اولسونلار. بیر دنه بیر شعره قوناق ائدیریک سیز دوستلاریمیزی. من ده بیر چای ایچیم، چای ووروم بدنیمه، گؤزلریم بیر قولای بیر ایشیغا گلسین. اورادان دئییرم. اؤز نوروندان خلق ائیله‌دی اول رسول الله ازل. عرشه، کرسه باعث اولدو اونلار لوح قلمه. اشهد ان لا اله یازدی الا الله ازل. موسی گیردی دریالاره، فرعونو غرق ائیله‌دیر. عیسانی چکدیلر دارا، خالقا دلیل سؤیله‌دیر. ابراهیم مکه ائوینی یاپپاغا بیر بویلادی. نمرود آتدی اود ایچینه، غیظ ایله الوولادی. ائشیتدی بردا سلاماً، سؤندو نار الله ازل. خسته قاسم تیکمه داشلی، ازل اوخور بئش آیه. خسته قاسم تیکمه داشلی، ازل اوخور بئش آیه. ازبریمدیر دیلده ذکریم، من اوخورام بئش آیه. امر اولوندو قلم عرشه، یازیلیبدیر بئش آیه. جبرئیل قوچ قوربانین گتدی کوه منایه. امر اولوندو ابراهیمه، کس خلیل الله ازل. ساغلیغینیزا. تشویق ائله‌رم. آی ساغ اول، آی ساغ اول. گئت، گئت، گتیر بورا، گئت، گتیر بورا. گئت، گتیر بورادا گیزلت، گئت، اوتور. بلی، ساغ اولسون دوستوموز. چوخ گؤزل شعر اوخودو. خسته قاسیمدان قشنگ شعر ایدی. گلین، شالبای، گلین. چوخ قارانلیغا قالدیق. بلی، حؤرمتلی دوستلار، ساعات 4 میزانی ایدی، گئتدیک اورا گزمه‌یه. ساعات تقریباً 9-ا بیر زاد دا قالمیر، بیز گلدیک، یئتیشدیک. ائله آدام گلمیشدی. وفالیلاریمیز بو چیخدی، ساغ اولاسینیز. بو دوستلار وفالی چیخدی. چوخ آداملار دئییر کی، «مشه محرم، عمی محرم، یامان پادار گزیب دولانسا، بیر بئله ده دولانماق اولار، کئفه باخیرسینیز.» بلی، کئفه باخیریق، ولی گئدیریک داغا، داشا، قایادان، داغدان آشیریق، گئدیریک. یاخشی؟ هر حالدا بیز کی بو یئرلره گئدیریک، ائله بیر هدفیمیز ده بودور کی، آذربایجانی سیزه تانیتدیراق. زحمتین بیز بوینوموزا چکیریک. یعنی وظیفه‌میزدیر، باخ، سؤزون دوزون دئسن، وظیفه‌میزدیر ده. بیز ده گلیریک، بونلاری کی گؤستریریک. ان‌شاءالله سیز ده گله‌سینیز، گزیب دولاناسینیز. گلین گئدک، بونو دا دئییم گئدک، بونو دا دئییم گئدک، بونو دا، من اؤلوم، بونو دا دئییم گئدک. ان‌شاءالله کی، حاجی، ان‌شاءالله او مأموریتده ده یاواش-یاواش وئرین، ان‌شاءالله بیز ده بیر جانیمیز سولانسین، ان‌شاءالله یاشایاسینیز. آ، بونو دا دئییم گئدک، بونو دا بس، بس. ان‌شاءالله گون او گون اولسون، عزیز تاماشاچیلار. بیزه بیر تهراندان دا بیزی یازسینلار. بو برنامه‌نین ده الان 21 آیدیر، اول چیخیر. سیز دوستلاریمیزین تشویقینی ده. ایمانیم حاققی، یعنی من بونو واقعیت دئییرم ها، ایمانیم حاققی دئییرم. یعنی سیزلر اولماسانیز، بو برنامه‌یه باخماسانیز، بیز ائله بونو بیر اورادان بورادان 5-10 دقیقه توتوب گلریک. صبحدن گئجه آخشاماجان قاچماریق. سیزین تشویقلرینیزین سایه‌سینده. بونو دئییرم کی، کاش بیر گون تهراندان بیزی وورالار. دئیه‌لر جشنواره سراسری مراکز صدا سیمای استان‌ها دا اول چیخیبلار. برنامه بیزیم کند، تشویق! تشویق. بئله مثلا، آرزودور دا، نه اولار؟ آرزو جاوان عیبی دئییل کی، او جور عیبیدیر. عیبیدیر، عیبی دئییل کی، زنگیدیر. وورالار دا، زنگ وورالار. یعنی بونون اوستونه دوشرلر، زنگ وورالار. اورادا دا باخالار. هه، تهراندان بیزه زنگ وورالار. ووران یوخدور. باخ، بیز ائله ها گؤزله‌ییریک، او تهرانین او زنگی بیزه گلیب چاتیر. آخشام دا غریبدیر، من ده غریبم. آخشام دا غریبدیر، من ده غریبم، نه‌لر اوره‌ییمدن کئچدی، داریخدیم. ظالیم آیریلیغین کامل اووچوسو، اوخ آتدی سینه‌می، دئشدی، داریخدیم. نه کؤورک ساعاتدیر، نه کؤورک آندی. نفسیم تنگیدی، اوره‌ییم یاندی. داغلاردان بیر تیکه بولود بویلاندی، خیال اوزاقلارا اوچدو، داریخدیم. قوی یازین واراغی قالماسین آغی، کیم چکر حسرتی منیم سایاغی. چوخ دا مقدسدیر وطن تورپاغی، او یوردوم یادیما دوشدو، داریخدیم. هئی، او یوردوم یادیما دوشدو، داریخدیم. بلی، عزیز تاماشاچیلاریمیز، هوراندین تازه‌کندیندن بورادا بیز برنامه‌میزی قوتولوروق. داها گؤردونوز ده، هاوا دا قارانلیقلادی، ساعات 9 اولدو. گون باتدی، آخشام اولدو، چیراقلار یانیر، کندین چیراغی یانیر. بیز ده گئدیریک بیر بالاجا بورادا بیر هوشلنک. بالاجا، حاجی، هه؟ بلی، ان‌شاءالله. هوشلنک ان‌شاءالله. بلی. بورادان گئدیریک ایندی هارا؟ یعنی بیر بالاجا ائله سیز بیر چای ایچینجن بیز ده هوشلنمیشیک. دوشموشوک هارا؟ مرعش شهرستانا ساری یولا دوشه‌جه‌ییک. گئده‌جه‌ییک اورادا پیربالا کندینه. اورادان گئده‌جه‌ییک او طرفلره، ائشیک‌آباد، پیربالایا. اورادان خدمتینیزده اولاجاق. یوخ. ایندی سیز بیر چای ایچین، باخین ائله برنامه‌یه. بیر دنه ده عکسیمیزی سال بورادا. حاجی، بیر باخین اورا بیر قشنگ. آی، ساغ اول. گؤرون، هامینی فیلمه ییغانمیر.